کلو تبدیلی آئی رے، تبدیلی آئی رے، تبدیلی آئی رے۔ روک سکو تو روک لو، تبدیلی آئی رے۔ السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے، فٹ فاٹ ہے نا؟ امید ہے سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں کیا کریندے پئے ظفر خان؟ نہ، بیجے کوں پاݨی نہیں تے لائے پئے، اڄ لائے پئے زمین کوں پاݨی۔ تے ولا لوݨی جیڑھے کل پورے سے، او وی تہاکوں ݙکھیندے ہیں، کیویں لوݨی تھئے پئے یا کوئی نہیں تھئے پئے، کیویں ڄلدے پئے ہیں، ڄلو۔ یلا۔ ایݙے آ بھائی ظفر خان۔ واہ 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 واہ، محبتاں بھراویں دیاں، جیویں بھراؤ۔ ݙیہدے پئے، پاݨی لڳا پئے زمین کوں، ایویں ڄلدے پئے ہیں، زمین کوں ݙیہدے پئے ہیں۔ ݙیہدا۔ بالکل بھی۔ ہاں بھائی ظفر خان۔ ہاں بھائی، پاݨی لائے پئے ہیں۔ سنگت ݙیہدے پئے وے کہ مثلاً اے بیجا چاولیں دا موسم ہے، تاں اساں پاݨی لائی ودے ہیں۔ اے پاݨی واہندا پئے ساݙا کسی ہے، چھوٹا جیہاں کھلا، ایویں ویندا پئے پاݨی۔ تے اساں ڄلدے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کتھاں پاݨی لڳا پئے۔ بالکل ایویں پاݨی لڳا پئے۔ ݙیہدے پئے وے، مثلاً پاݨی اتھاں لڳا پئے۔ اے ایویں ݙیہدے پئے وے، پاݨی لڳا پئے۔ ودے ہیں، اپݨے ݙکھیندے ودے ہیں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے، فٹ فاٹ ہے نا؟ تاں اڄ اساں کیا کریندے پئے ہیں جوارو؟ کل آلے لوݨی کڈھیندے پئے ہیں، جیڑھے بݨائن سے، گندوڑے پٹے ہن سے، تے لوݨی ہݨ ݙیہدے پئے ہیں۔ ڄل بھائی کیفی خان ساکوں ݙکھا، لوݨی بݨے یا کوئی نہیں بݨے۔ ڄل بھائی کڈھ آ، پہلے تاں انہیں کوں کڈھ کے ݙکھا ساکوں کتھاں ہن۔ آندے پئے ہیں یار، ایݙا لوݨی دی کڈھوں، اے مارکا خزانہ اساں اپݨا کڈھی آندے پئے ہیں۔ اے بالکل اے ایویں ایویں، ایویں ایویں، ایویں ایویں۔ موڈھا تے۔ مارکا، اے لوݨی اساں اپݨا کڈھی پئے ہیں ایویں۔ تے ڄل بھئی۔